خب دوستان عزیز، همکنون ما رقابت ها را در وزن 55 کیلوگرم ادامه میدیم. اینجا خولبویف و سفرزاده رقابت را ادامه داده ایستادند و حالتی در زمین داشتن یا همان اسایکومه. اینجا ایپون خوب تسلیم شد. در اینجا خولبویف سفرزاده باشد به دور بعدی برآمد. سفرزاده احسان توانست به دور بعدی گذارد. سفرزاده احسان خوب به دور دیگر گذشت. و خوب دوستان عزیز، همکنون ورزشکاران وزن 55 کیلوگرم رقابت را ادامه میدهند. حمیدوف و خوجایف. حمیدوف با جداگی سفید است و خوجایف باشد با جداگی کبوت رقابت را ادامه میدهند و کوشش میکنند که برای برآمدن به دور دیگر برای خود را ادامه بدهند. اینجا یک پرتافت البته و ضربه بود. دوستان عزیز، اکنون ما رفته در وزن تو 55 کیلو قسمت های نیمه نهایی را از اینجا دیدیم. مبارزه پهلوانان در این وزن ادامه دارد. حمیدوف پهلوان یک تک سفید پوشیده مبارزه میبرد و رقیبی او باشد خوجایف است. و رقابت برای به دست آوردن امتیازها ادامه دارد. یک وزری برای حمیدوف انوشیروان هدیه کردند و او را این وزر شاید بعد از پرتافت‌های پای در پای موفق گرداند.
با وجود یک وزر داشتن او حالا هم در این رقابت ها کم فاولتر است. در دوره های نیمه های مبارزه میان حمیدوف انوشیروان و رقیبی خوجایف ادامه دارد. اوه پای هم چند نوبت دیگر حرکت ها دارند. انوشیروان حمیدوف پهلوان پیراهن سفید پوشیده با خوجایف پرویز گوشتین میگیرد. اوه هیچ امکان ندارد برای افتادن. برای انوشیروان مسئله میده حرکت نکند، نزدیک نشود. او را کافی است یک وزر تو استقبال از پیروزی نماید. بله در اینجا مخلصان انوشیروان خیلی زیاد هستند و پرویز خوجایف شکست میخورد. پرویز خوجایف و انوشیروان حمیدوف دست بالا می شود. رقابت های تسلا بخش دوستان عزیز، عظیم جان پیراهن سفید با بر کرده است. بنیامین پهلوانی که در وزن تو 60 کیلو با رقیبش عظیم جان گشتین دارد. عظیم جان شادمان پهلوان پیراهن سفید پوشیده است. بنیامین از دست رقیب سعودیش شکست خورد. آخونزاده محمد اقبال این پهلوان پیراهن کبود پوشیده را شکست داد. شادمان عظیم جان شادمان باشد. از دست نقیب زاده شکست خورد. حبیب الله
ҳоло дар замин кор аст. ҳолати ла додани даст барои Бенямин. рақиб ҳам бисёр порҳои худро қавӣ доштааст. ҳолати ла додани даст бисёр имконияти хуб аст, вале рақиб самти дигар тоб мехӯрад. ҳоло паҳлавонони 60 килоа ҳаракат доранд барои ба даст овардани имтиёзи навбатӣ. аз ҳарду ҷониб ҳуҷумҳо аст. ҳолати ла додани даст дубора аз ҷониби ин паҳлавони пироҳани кабудпӯшуда ба Бенямин Назиров. пешкаш гардид, вале кор инҷо моҳирона анҷом наёфт. касе аз ин ҷуфт бояд ба баҳри ба даст овардани нишони биринҷир сафарбар шавад ва нафари бохташ аз нишон маҳрум мешавад. ҳоло бисёр имконияти зеборо Бенямин пеша намуд барои ҳолати доштан ҳолати асайкомӣ. рақиб ҳам бисёр ҷаҳдгард худро самти дигар тоб дод ва Бенямин бошад. корро ба голнуско бурданд бо рақибаш. азимҷон ин рақобатҳои таъсалобахш аст барои дар вазни то 60 кило. ва нафаре ки дар ин рақобат пирӯз мешавад барои ба даст овардани нишони биринҷӣ мубориза хоҳад бурд ва нафари бохташ аз идомаи рақобатҳо маҳрум мешавад. Бенямин чанд кӯшише ки дошт бенатиҷа буд.
حالا بنیامین امکانیت دارد دست رقیب رو بگیرد و اینجا موفق نشد. در گلدوسکو ببینید مخلصان در این به وقتی شب در اینجا حضور دارند. باور کنید آنها از صبح در اینجا هستند تا حال حاضر رقابت ها رو همراهی میکنند. کسی از ورزشکاران ترکیب میدان کردنی نیست و مخلصان هم اکثرا در اینجا نشستند. مبارزه پهلوانان را نظارت میبرند. بنیامین را صدا میکنند برای کار کردن. چند نوبتی است اینجا بنیامین برای لادادن دست رقیب می رود. برای عظیم جان جمشید دولتов مربیش صدا میکند. وقت می رود و عظیم جان دور و دراز گشتن است میان پهلوانان تا 60 کیلو. این اولین شده است که بله دومین شده است که برای نام نشون میدن. عظیم مربی میگوید که باید خود را آرامتر نشان دهد. هر دو خسته شدن در زمین دیگر مدار گشتن گرفتن هم ندارند.
و این رقابت است. عظیم بله و سعدا اوه در اینجا عظیم جان بسیار فعال شد. بنیامین زمین افتید. و این کمفالی بنیامین رو نگاه دیگردند و عظیم جان برای نشان برنجی مبارزه خواهد بود. اکنون دوستان عزیز قسمت نیمه نهایی اکنون در وزن تا 60 کیلو قسمت های نیمه نهایی دوستان عزیز پیشکش ما و شما میگردد. بلال رحمانوف پهلوان یکتگ سفید پوشیده، هلال بر مقابل ادریس فتح‌الله زاده مبارزه میبرد. ادریس فتح‌الله زاده شاگرد عابدوف، سعید مومین عابدوف فرزند استاد صدرالدین عابدوف، استادی که تربیت کرده است خواجه زاده بهروز رو. هم خصلت هم کار نکوی استاد صدرالدین عابدوف فرق کننده است. من باوری دارم که مربیان جوان هم فکری ما هستند. حالا فرزندش سعید مومین عابدوف شاگردش با یک تگ کبود گوشتین میگیرد. جمشید خلیلوف
اجمه میگوید سه وزن امروز میونه مبارزه میبرد 50 وزن تا 50 تا 55 و همچنین تا 60 کیلو. اینجا فتح‌الله زاده ادریس بالای سر گرفت رقیب رو ولی هنوز هم کافی نیست با این شیوه رقیب را شکستن باید قوه خود را زیادتر نماید. این پام آفرین رحمانوف الال رقیب را شکست داد و به قسمت فینال رفت. هلال رحمانوف یک بار دیگر به این عمل پهلوان سفید پوشیده نظر میکنه. فقط رقیب را کافی بود که به پشت برد و همین طریق دست بالا شود. اکنون اینجا نقیب زاده حبیب الله پهلوان یک تک سفید برآمده است. منتظر است تا آخوندزاده محمد اقبال بر مقابل او برآید. بله این دومین رقابت نیمه نهایی است. ادریس فتح‌الله زاده باشد پهلوانی که حالا از دست هلال رحمانوف مغلوب شد برای جای سوم گشتید میگیرد. آخوندزاده اینجا لحظه بود در اینجا موفق شود. یک لحظه بود که موفق شد ولی شاید صورتناکی پستر بود در اینجا برای دست بالا شده. نقیب زاده حبیب الله با پیش میخواهد گذارد. طریق پای یک ضربه پهلوان سفید پوشیده بود. آخوندزاده پهلوان است که همون رقیب سخت خویش بنیامین رو مغلوب کرد.
حالا برای به دست آوردن قسمت راحت به قسمت فینالی میونه نقیب زاده حبیب الله و رقیب آخون زاده محمد اقبال بسیار هم تلاش است. اولین شیدا را برای عرض پهلوان نشان داد جمشید خلیلوف. کشتین ادامه دارد. حرکت های پهلوانان به خاطر امتیاز به دست آوردن است. حالا چوست و چالاکی پهلوانان اکنون زیادتر میشد. اینجا بعضا حالتها پهلوان سفید پوشیده اصولهای بردار رو به کار میبرد. نقیب زاده حبیب الله و ضرب اول را صاحب میشود محمد اقبال و وقت را کشال دادن میشود. 3 ثانیه دیگر باقی مانده است و اینجا آخونزاده با حالت تکرار را تقاضا میکنم. بله این وزاری است فکر میکنم. بارول بله 3 ثانیه دیگر تمام وقت به انجام میرسد. وقت جمشید خلیلو باید کجا نگاه میکند؟ تمام باید ایستد. هر نفری که گوش نمیکند وقت دیدید چند ثانیه دیگر باقی مانده. اونجا دیگر برای جهت کردن است. آفرین باور کنید محمد اقبال آخونزاده به قسمت فینالی بسیار ماهرانه رفت، در حالی که مربی میگفت که چند هفته است از بیماری رنج میبرد ولی از بیماری برخیست و در اینجا به قسمت فینالی برآمد. آفرین. در قسمت فینالی با هلال رحمانوف کشتین میگیرد. دوستان عزیز اکنون در حال می رویم برای به دست آوردن نشان برنجی جفت اول را معرفی میکنیم. ابوبکر حکمتوف پهلوان پیراهن سفید پوشیده با رقیبش انور شهرام انور فرزند انور عمروف، یکی از سابق پهلوانانی که در اینجا حضور دارد. پدر شهرام در نزد ما و فرزندی او برای جای سیوم گشتین میگیرد با یکتگ کبوت از ولایت ختلون. شهرام ابوبکر سال گذشته در مسابقات جمهوری مقام اول را کسب کرده بود، بعد از او لغت برداشت و از رقابت‌ها توقف کرده بود. حالا ابوبکر حکمتوف باشد پهلوان است که در این وزن برای جای سیوم
баҳри ба даст овардани аввалин нишони биринҷи ҷоми телевизиони варзиш дар рӯзи аввал мубориза мебаранд. Аз субҳ то шом ман боварӣ дорам ки мухлисон ин рақобатҳоро тамошо карданд. имрӯз се вазн метавонад ки бо ғолиб бо нишони тилло ва яке бо нишони нуқра, ду нафари дигар дар ҳар вазн соҳиби нишони биринҷӣ шаванд. ҳоло талошҳои Шаҳром як шидо дорад ва Абубакр Ҳикматов бошад. дасти рости Шаҳромро хуб доштааст. ҷаҳдаш барои нишони биринҷӣ. орашон дар замин бебарор аст. сурати баланди гӯштин гирифтанро барои паҳлавонон маслиҳат медиҳанд. аҷмаи ҷамшед лолахонов инҷо Шаҳромро анқариб бо як имтиёз пеш барад. ва заря нишон медиҳад. ҳоло фикр мекунам инҷо ҳам ҳаракати Шаҳром бо вазари ҷанбас гардидааст ва бисёр амали хубро нишон дод. ин паҳлавони як така буд пӯшидае ки мо дар бораи маълумот додем. ҳоло рақиб ҳолати ла додани дастро пеша гирифт. фикрам дар ин ҷо Абубакр Ҳикматов каме дасти рақибро ла дод. баъд аз амри довар кор кардан метавонад ки дасти якдигарро ла дод. хуб, ин ҷо довар қазоват мекунад барои гӯштин гирифтан ё нагирифтани Шаҳром. ҳолати такрорро мебинем. инҷо фақат мо доварро намебинем, аммо довар инҷо мате гуфта буд. баъд аз ӯ ла додани дастро Абубакр Ҳикматов пеша кард. ҳола акнун Шаҳром, барои Шаҳром гӯштин гирифтан бо ин дасти лад бардошта каме мушкилӣ шояд пеш ояд. ҳудуди як вазари дигар кор кард. офарин Шаҳром белохира фарзанди Анвар Умаров ки падар ҳам дар ин гӯштини миллии тоҷикӣ дар мусобиқаҳои ҷумҳуриявӣ медурахшид. акнун фарзандию Шаҳроми Анвар ҳам ба мисли падар хеле хуб ҳунари шоиста нишон дод ва аввалин нишони биринҷиро дар вазни то 50 кило соҳиб шуд. ду вазари ду маротиба буд.
اکنون می رویم دوستان عزیز در وزن تو 50 کیلو با رقابت جفتی دوم. در اینجا علیشیر پهلوان پیراهن سفید پوشیده مبارزه میبرد. علیشیر منوچهر بر مقابل سنگف معروف. برای این جفت نشان دومی برنجی در وزن تو 50 کیلو باید صاحب خود را پیدا کند. اوه اینجا مبارزه برای به دست آوردن نشان دوم برنجی بین علیشیر منوچهر یک وزری از جانب معروف سنگف است. عزت خدایف این امتیاز را در حال نشان داد برای پهلوانی کیمانو کبود پوشیده. معروف سنگف والا معروف سنگف با یک امتیاز با پیش می رود. رقیب در اینجا علیشیر منوچهر به غضب می آید برای جبران کردن این امتیاز با پیش می خواهد رود. علیشیر جمشید خلیلوف برای شاگرد خویش علیشیر مصلحت میدهد چون رو به باخت است شاگرد. جمشید خلیلوف با یک صدا از شاگرد تقاضا دارد که تا جبران نماید این وزری را. ولی سنگف و مثل سنگ پر قوت است و علاقه یک وزری رو گرفته است. هیچگاه برای شاگرد جمشید خلیلوف نمیگذارد تا اینکه او پیش صف شود. حالا حرکت ها از هر دو جانب زیادتر می شود و سنگف با یک وزری رقیب را با پیش گذاشته نمی ماند. در زمین کارشان ادامه می یابد. حرکت های از هر دو جانب زیادتر می شود و اینجا علیشیر هم کوشش میکند تا امتیاز نوبتی را به دست آورد. لااقل رقیب را شیدا نشان دهند و با این شیدا موفق شود. مبارزه برای به دست آوردن نشان دوم برنجی جام تلویزیون ورزش ادامه دارد. پهلوان سفید پوشیده علیشیر منوچهر به خاطر که وقت حدود کمتر از یک دقیقه میماند شتابان به سوی رقیب هجوم میکند. ولی معروف سنگف امتیازی در کاری رو به خود گرفته است. از این خاطر خود را کنار میبرد و از کنار گشتین میگیرد.
به خاطر که وقت رو کشالیت. اوه جو حرکت پهلوانان زیادتر میشد. اردو جد و جهد پهلوانان اینجا قریب که علیشیر خود مبتلای وصول خود شود و موفق گردد. چند ثانیه دیگر باقی مونده است از وقت اساسی. علیشیر رو به باخت دارد و سنگوف معروف باشد به مقصد یا نشان برنجی نزدیک می شود. دو ثانیه دیگر. باقی مانده است از وقت اساسی. فکر میکنم این برد معروف سنگوف خواهد بود. بعد از حجمه وقت هم انجام میرسد. تمام دیگر حاجت برای جهد و تلاش نیست. نشان دیومی وزن تا 50 کیلوی برنجی را پهلوان یک تک کبود پوشیده معروف سنگوف به دست آورد. اکنون میرویم دوستان عزیز به قسمت فینال. رحیم زاده عمر پهلوان پیراهن صاحب فتپو شده مبارزه میبرد. اولین وزاری برای شهرت غفورزاده پهلوان یک تک کبود پوشیده. اینجا محمد جاوید امیدوف داور مرکزی، داور از ولایت سوخت، داور درجه جمهوریوی برای پهلوان یک تک کبود پوشیده شهرت غفورزاده اولین وزری را نشان میدهد و غفورزاده همین طریق به پیش می رود و رحیم زاده از کلوب ورزشی حاجی شریف برای او داور یا مربی گرجی گابایدزه داوید از سمت دیگر طرفداری میکند. در این نبرد مبارزه ادامه دارد. چست و چالاکی پهلوانان را ببینید. حالا غفورزاده اکنون برای دویمین امتیاز پیدا کردن حرکت دارد. داوید گابایدزه برای او مصلحت میدهد. و حرکتی نوواتی ببینید در حالت زمین نگاه داشتن. بسیار امکانیتی خوب است. درک گریبان باقی کردن تسلیم می شود. آفرین. شهرت غفورزاده
аз клуби варзиши Оҷи Шариф даст боло мешавад ва мақоми дуюмро Умар Раҳимзода касб менамояд. дӯстони азиз, ҳамин тариқ дар вазни то 50 кило аввалин нишони тиллоро паҳлавони яктак кабудпӯшуда Шорат Ғафурзода ба даст овард. ҳоло ҳолати такрорро мебинем ки дар ин ҷо ин паҳлавони яктак кабудпӯшуда чӣ гуна муваффақ шуд. дӯстони азиз, вазни то 55 кило ҷуфти навбатӣ баҳри ба даст овардани нишони аввали биринҷӣ дар ин вазн Лутфушоев Ҷасур аст бо Парвиз Хоҷаев. аввалин ва заре барои Лутфушоев учиматае ки барои Парвиз Хоҷаев учиматае ки барои имтиёзи аввалро ҳадя кард дар аввалин лаҳзаҳо. ҳоло акнун бо як вазари Парвиз Хоҷаев ба пеш меравад ва рақиб Ҷасур кӯшиш барои ҷуброн кардани ин вазаре дорад. инҷо Анвар Умаров ба ҳайси довари дараҷаи ҷумҳуриявӣ рақобатро назорат мебарад. барои дуюм маротиба ин амалро иҷро карданд Парвиз Хоҷаев ҷаҳд кард, вале худ дар ҳолати асайкоми анқариб қарор гирифтанаш аст. бале, ҳолати асайкоми ҳисоб мешавад. на, аз ин ҳолати мушкил раҳо меёбад Парвиз Хоҷаев ва ба пеш меравад. дар ин ҳолат бори дуюм буд ки инҷо Парвиз Хоҷаев мехост ки тариқи учимата муваффақ шавад. ҳоло дар вазни то 55 кило акнун ин ҷуфт талошаш барои нишони биринҷӣ хеле зиёд аст. рафтидан буд худ дар ин ҷо Ҷасур ноҷасурона мубориза бурд. афсӯс, вале Парвиз Хоҷаев пеш аз муҳлат дастболо шуд ва нишони аввалини биринҷи вазни 55 килоро ба даст овард. ҳарчанд ки Ҷасур ҷаҳд кард, вале ҷасурона ба рақиб баробар нашуд, чун Парвиз Хоҷаев пешсаф буд.
акнун дӯстони азиз дар вазни то 55 кило мубориза баҳри ба даст овардани нишони дуюми биринҷӣ миёни исмоил холбобоев паҳлавони пироҳани сафед дошта бар муқобили Турон Ахмедов паҳлавоне ки яктак кабуд ба бар кардааст оғоз гардид. ин дуюмин ҷуфт аст ки дар вазни то 55 кило баҳри ба даст овардани нишони биринҷӣ талош меварзанд. рақобатро Иззат Худоев назорат дорад, аҷме мегӯяд ва ҷуфт бо ҳам меоянд. ҳоло имтиёзе миёни ин паҳлавонон нест, ҳарду баробар гӯштин доранд. Турон Ахмедов талошаш барои ба даст овардани аввалин имтиёз аст, вале Холбобоев низ Исмоил ҳаракат дорад. камарбанд дарёфт кардааст. Ахмедов Турон дастро ҳам пайдо карданааст ва камар медоранд. инҷо бисёр ҳолати хатарнок ва бубинед ва партофт ипон аст. офарин. Турон Ахмедов камарбанди рақибро дарёфт кард ва ӯро моҳирона ба тахта пушт афтонд. дар мақоми сеюм бо нишони дуюми биринҷӣ Турон Ахмедов. Турон Ахмедов акнун дӯстони азиз мубориза барои ба даст овардани нишони тилло дар вазни то 55 кило. Сафарзода Эҳсон бар муқобили Анушервон Ҳомидов. дӯстони азиз, акнун мубориза барои ба даст овардани нишони тиллои вазни то 55 кило Сафарзода Эҳсон паҳлавони яктак сафед ба бар карда бар муқобили Анушервон Ҳомидов мубориза мебарад. ду паҳлавон, яке таҳти роҳбари Ҷамшед Халилов ва дигаре таҳти роҳбари Шералӣ Бозоров машқварзӣ мекунанд. ду мураббии таҷрибадор мубориза мебаранд. ҳоло Анушервон Ҳамидов як навбат ба ҳуҷум гузашт. аз сулолаи барои ҳамагон маълум аст ки сулолаи паҳлавонӣ бо номи Подабонофо Анушервон дастпарвари ҳамон сулола аст. мате аст, довар мате мегӯяд ва паҳлавонон акнун бармехезанд. паҳлавононе ки дар шаҳри Душанбе ҳарду тамрин мегиранд. ҳам Ҷамшед Халилов ва ҳам Шералӣ Бозоров ду мураббии ҷавоне ки дар гӯштин аст. бубинед Анушервон ҳоло акнун имконияти зеборо пайдо кардааст барои амалӣ анҷоми ин партоф ва бисёр ҳолати аҷиб. Анушервон бисёр моҳирона кор кард, чи матаи хубро ба кор мебурд.
Довар Ҷумабек Шаҳидов. дар замин дуру дароз куштин гирифтан Матиас. ҳоло барои ба даст овардани нишони тилло эҳсон бо Анушервон Ҳомидов мубориза мебарад. кори ростои Анушервон Ҳомидов бисёр олӣ аст, махсусан ҳарчанд ки қадаш пастар нисбат ба рақиб бошад дар вазни то 55 кило, вале ҳаракатҳояш хуб буд. онҳо муборизаи қавии худро дар росто нишон медиҳанд. ҳоло барои ҳарду паҳлавон аз ду тараф маслиҳат медиҳанд, ҳам барои эҳсон ва ҳам барои Анушервон. бале, ҷо бисёр олӣ. кор меравад дар вазни то 55 кило. оҳ, пушти пои рақиб бисёр ҳолати аҷиб. бубинед, рақиб аст. чанголи Анушервон худро раҳо мекунад, дур мебарад. ҳолати Голдонско мерасад. дар Голдонско мубориза барои ба даст овардани нишони тиллои вазни то 55 кило қавӣ хоҳад буд. Анушервон бисёр рақибро мехоҳад наздик биёрад. бояд довар қарори худро барорад дар ин ҷо. якеро фаъол бубинад. лаҳзае барои ислоҳи кимано акнун эҳсон Сафарзода меравад ва Анушервон Ҳомидов. ин паҳлавоне ки ҳоло ман маълумот дар бораи барои шумо бештар медиҳам, паҳлавонест ки аз сулолаи Бодобонофот таҳти роҳбарии Шералӣ Бозоров машқварзӣ мекунад. падари ӯ Назришо Ҳомидов яке аз нафароне ки дилбохтаи гӯштини ҷудо аст ва фарзанди худро аз хурдӣ таҳти роҳбарии Шералӣ Бозоров сафарбар кардааст. ин паҳлавон нисбат ба рақиб қадаш пастар буд дар қисмати финалӣ ҳам. маҳмуд то расидан бо қисмати финалӣ бисёр партофтҳои усулҳои росторо кор мебарад. аммо бо гузашти 4 дақиқаи асосӣ ҳам довари марказ ҳатто касеро пешсаф надид.
حالا هر لحظه انوشیروان هم میخواهد به پیش گذارد. پهلوان سفید پوشیده. اطراف رقیب چرخ میزند. اینجا هفتش نوبتی سفرزاده احسان است. دست رو نمیدید احسان. اینجا بسیار امکانیتی خوب داشت. در حالت اسایکومی می افتد انوشیروان. تسلیم می شود و سفرزاده احسان در اینجا پیروز می شود. دوستان عزیز، اکنون غالب وزن تا 55 کیلو هم معین شد. احسان سفرزاده پهلوان یک تک سفید پوشیده نشان طلا را به دست آورد. اکنون دوستان عزیز میرویم به نبرد پهلوانان تا 60 کیلو برای به دست آوردن اولین نشان برنجی. در اینجا پیراهن سفید به بر کرده است. محمد سفرخوجه بر مقابل نقیب زاده حبیب الله مبارزه میبرند. بله، داوری این رقابت رو علیشیر مستقیمov به عهده دارد. اولین پرتافت یک وزر برای نقیب زاده حبیب الله نشان دادند. محمد سفرخوجه این پهلوانی که در دوره های اول خوب درخشیده بود. اوه، جبران از این وزر
حالت لب دادن دست از جانب این پهلوان سعیدخواجه محمد. دست رقیب را مستحکم داشت. برای به دست آوردن نشان برنجی وزن تا 60 کیلو تلاش پهلوانان زیادتر می شود. یک وزره را جبران میکنه. پان حتی پان نشان میدهد. بله در اینجا دوستان عزیز اکنون ببینید محمد سفرخواجه حالت تکرار را تقاضا میکند داور مرکز تا اینکه این حالت را ببینند. آخرون پرتافت. ایپان بله سعیدخواجه محمد وزره بله ایپان نشان میدهند. اکنون دوستان عزیز در اینجا پهلوان یک تک سفید پوشیده نشانی برنجی وزنی تا 60 کیلو رسوایی می شود. و از کلوب ورزشی وستن بله تحت رهبری مربی جوانش جمشید دولتوف مشق ورزی می کند. آفرین. اکنون می رویم دوستان عزیز به نبرد پهلوانان تا 60 کیلو میان عظیم جان و فتح‌الله زاده ادریس. شادمان عظیم جان شادمان این جفت دوم است که در وزن تا 60 کیلو برای به دست آوردن نشان برنجی مبارزه میبرند. یک وزره حالت اسایکومی بله بسیار حالت خوب است. 10 ثانیه اوه از دست میدهد. فتح‌الله زاده ادریس یک وزره کار کرد. جمشید لالاخانوفین وزره را در حال نشان داد. باز دوباره برای پرتافتی نوبتی جهد میکند. حالا
шудои аввал барои Азимҷони Шодмонишон. Як вазари барои Азимҷон нишон диҳанд. барои Идрис Фатҳуллозода инҷо. бовар кунед вазари. ҳолати ла додани даст. акнун дӯстони азиз, ин партофти дуюмин партофти Азимҷонро қарори доварон бекор кардан барои вазари. вале бовар кунед, Азимҷон хуб кор мекунад. махсусан партофтҳои зебо дорад ки сари китф ду маротиба нишон дод. ҳарчанд ки Идрис Фатҳуллозода ҳам партофташ олӣ буд. Азимҷон як партофти хеле олӣ дорад. агар ду маротибае ки ин партофтҳоро кард, ҳарчанд ки имтиёз надоданд, вале партофташ хеле хуб буд. ҳоло ҳаракатҳои паҳлавони сафедпӯшида барои имтиёзи навбатӣ ба даст овард. سی ثانیه دیگر باقی مانده است از نبرد اساسی آنها. سی ثانیه هم به نزدیکی جنبست می شود. و وقت را کشال داده ایستاده است در اینجا. فتح‌الله ادریس 2 ثانیه دیگر باقی مانده است و این برد فتح‌الله ادریس است. اکنون دوستان عزیز می رویم با قسمت فینالی وزنی تا 60 کیلو.
акнун дӯстони азиз, набарди охирони ҷоми телевизиони варзиш аз рӯзи аввал аст ки пешкаши шумо мегардад. Дар ин ҷо паҳлавони яктак сафедпӯшида Ҳилол Раҳмонов аст. Бар муқобили Охунзода Муҳаммад Иқбол мубориза мебарад. Оҳо! Иқбол Муҳаммад Охунзода ҳамон як усули хубе дорад. اوه یک حالت بسیار امتیازآور نزدیک بود در اینجا که اقبال آخونزاده میتوانست که از او استقبال نماید. اکنون برای به دست آوردن امتیاز اول در وزن تا 60 کیلو آخونزاده جهد میکند رحمانوف باشد. هلال برای کمفال بودنش دوار او را شیدوی اول را نشان داد برای هلال. شدای دویم هم نشان میدهد برای هلال. با اقبال نزدیکتر است این پرتافت. حالت له دادن دست در اینجا هلال در حال خود را دستش را از چنگال رقیب رها کرد. حالا پای هم اومدن. حالا قوا برای اقبال کمی دیگر بسندگی نمیکنه تا اینکه دستش بالا شود. اینجا تلاشو زیادتر میشوند و وقت هم کمی دیگر باقی مانده است. 2-2 برای هلال نشان دادن. اقبال باشد
2 قدم از رقیب پیشتر است. این مبارزه برای به دست آوردن نشان طلایی وزن تا 60 کیلو است. وقت به انجام رسد اکنون حالت گلدنسکو. حالا اکنون در گلدنسکو هم تلاش رو زیادتر میشند. و یک بار دیگر امتیازی اولین رو کسی به دست دارد در گلدنسکو. اوه، نزدیک بود در اینجا اقبال برای استقبال از نشان طلا. خیلی نزدیک بود. شدای نوبتی برای اقبال آخونوف، آخونزاده شاید. بله، طلا آرد آخونزاده. اقبال نشان طلا به گردن آویزان میکند و هلال رحمانوف نشان نقره رو به گردن آویزان میکند. دوستان عزیز، اکنون گزارش ما از دوره های نبردها انجام می‌یابد و حالا باشد مراسم جایزه سپاری پیشکش شما می‌گردد. ما را همراه باشد.
директори ба асисент телевизиони вартиш ҳодара ноёб парвез само ноиби якуми президенти федератсияси ҷумҳурии Тоҷикистон хоҳиш мекунем дар якҷоягӣ бо ҷовидон умедсода барои ҷойзаҳоро ва баландии вазни 60 кило нишонаҳоро тақдим мекунам. Дар вазни 60 кило дӯстони азиз мақоми сеньор касб карда Сафархоҷа Муҳаммадӣ دوستان عزیز همینجا گزارش ما نیست بعد این مراسمی تا فسپار وزن تا 60 کیلو به انجام برسد دوام روز ما بودیم با شما مراد علی تچاев در یک جایی با شارحان ساربان میسایف و همچنین گروه ایجادی تلویزیون ورزش باور کنید از کارگردان در یک جایی با تکنیکا همه در یک جایی زحمت کشیدن دوام روز با پررگی از این روز اول مسابقه جمهوریوی اوید به کشتن جدا بین نورسان برای دریافت جام تلویزیون ورزش و امروز زحمت‌های کارمندان تلویزیون ورزش برای پیشکش کردن این مسابقات بود. همینجا با شما خیر خوش میکنیم. شاد و پیروز و سربلند باشید. دوستان عزیز یک بار دیگر حضور همه شما را از روز اول مسابقات جمهوریوی اوید به کشتن جدا بین نورسان برای دریافت جام تلویزیون ورزش خیر مقدم میگیم. خوش آمدید مرکز برای جایزه‌داران و والیبال وزن تا 50 55 و جمع 60 و تا 60 کیلو یک هفته بزنید به خاطر